салом, барномаи ахбори тоҷикистон ва ҷаҳон аз радиои озодӣ аст ва ман хиромон бақозода. Имрӯз 14 феврали соли 2022 сархати барнома аз ин қарор аст. дар рӯзи таҷлил аз иди ошиқон дар тоҷикистон аз хушунати хонаводагӣ изҳори нигаронӣ шуд. омори ниҳодҳои давлатӣ аз ҳам фарқ дорад. нисбати соли гузашта 114 нафар зиёд мебошад. طالبان گفتند که امریکا پول مردم افغانستان را از خود میکند. کارشناسان میگویند ادعای طالبان درویگی محض است. در کولا بینایی یک سابق جماعت دهات به کام آتش رفت. تحقیق حادثه شروع شده است. نمیدونم چی و چی شده نمیدونم همه چی مقامات امور زنان و اویلا در تاجیکستان با تکیه به امور رسمی میگویند که در این کشور سال 2021 حادثه های خشونت و بدرفتاری در اویلا ها کم شده است. اگر خبری کاهش چنین حادثه ها در اویلا در عموم خوب باشد، برخی ژورنالیستان از آن تعجب کردند که آمار پیشنهاد کرده کمیته کار با زنان با آنچه که در گزارش رسمی آنها ذکر شده است مطابقت نمیکند. آیا واقعا هم خشونت در تاجیکستان کمتر شده است؟ علیشه ظریفی و شهلای عبدالله گزارش میدهند. رئیس کمیته کار با زنان و اویلای تاجیکستان با نقل از آمار وزارت امور داخلی تاجیکستان گفت که در کشور زورآوری در خانواده‌ها کاهش یافته است. در ورقه اطلاعاتی کمیته که آن را رئیس این نهاد در حضور خبرنگاران خواند، نوشته شده است که وزارت کارهای داخلی در سال 2021 جمعاً 3485 شکایت از خشونت خانوادگی را سنجید که نظر به سال پیشش 176 حالت کمتر بوده است. ولی پرسش و پاسخها نشان داد که در این مورد آمار دیگری نیز موجود است. باید به پیشگیری زورآوری در اویلا 954 نفر است که نسبت سال گذشته 114 نفر زیاد میباشد. یعنی اموری که ما میبریم و اموری که وزارت کارهای داخلی میبرد. از رئیس کمیته کار با زنان پرسیده شد که چرا در مورد خشونت خانوادگی دو نوع آمار وجود دارد و بالاخره باید یک تحلیل باشد که بازگو کننده وضع باشد. اون نفرانی که به شعبه کارهای داخلی مراجعت نمی کنند، آنها به مرکزهای اطلاعاتی مشورتی نزد مقامات اجرایی حکومت دولتی مراجعت می کنند. آمار ما دیگر است، آمار بیا دیگر است. کمیته کار با زنان برای تهیه آمار یگانه زورآوری در خانواده‌ها با دیگر اداره‌ها همکاری دارد، ولی معلوم نیست که این مسئله کی حل خواهد شد. در حالی که برخی کشورهای دیگر از افزایش خشونت خانوادگی در دوره پاندمیای کووید 19 صدا بلند نمودند، رهبریت کمیته کار با زنان میگویند در زمان پاندمی برعکس تمام آمارهای منفی از جمله زورآوری کم شده است. اما کارشناسان بر اینند که خشونت در تاجیکستان کم نشده است و کاهش یافتن آن به عامل‌های مختلف بستگی دارد که مقامات باید سر حل آنها کار کنند. هنوز شماره زن‌هایی که به خشونت خانوادگی گرفتارند زیاد است و آنها همه ظلم را توقیف کرده با همان ظالم زندگی می‌کنند. اینجا من می‌خواهم یک چیز را قید کنم تا مرا درست درک کنند. ما شاهد مهاجرت هستیم، یعنی مردها پای دریافت مبلغ به روسیه مهاجرت می‌روند. زن‌هایشان در خانه تنها می‌مانند. بعضی از نفرانی که به من مراجعت می‌کنند بیشتر از خشونت خوش‌دامن و خواهرهای شوهرشان شکایت می‌کنند. بعضی‌ها از جانب خسور هم خشونت می‌بینند. سالهای اخیر شکایت‌ها از خشونت خانوادگی از جمله در میان اویلاهای جوان بیشتر صدا می‌دهد و طلاق افزایش یافته است. نمایندگان بعضی سازمان‌های اجتماعی می‌گویند یک سبب مشکل جفت‌های جوان سازش نکردن کلون و خوش‌دامن است و گاهی به خشونت و کشتار می‌انجامد. خانواده‌های جوان اکثراً به زندگی مستقلانه و آزاد از نظارت والدان برتری می‌دهند. اما بیکاری و شرایط بد اقتصادی به آنها امکان نمی‌دهد که زود صاحب خانه شوند و زندگی کاملاً مستقلانه را پیش برند. ولی روز 14 فوریه مثل بسیار کشورهای دیگر برای برخی گروه‌های دختران و زنان تاجیک عید بود. عید عاشقان که در اروپا و غرب با نام روز ولنتین معروف است، از جانب برخی جوانها در تاجیکستان تجلیل می شود. در این روز بیشتر بازار دکان‌های گل و تحفه فروشی‌ها گرم است. ولی در جامعه تاجیکستان نظرهای کاملا مخالف تجلیل عید عاشقان هم وجود دارد. گزارش نگار فضل‌الدین درباره عید ولنتین در شهر و مناطق مختلف تاجیکستان. گلفروشان امروز سیرکارند. مالشان سیرخریدار. جوانان برای دوست داشته‌های خود گل و تحفه می‌خرند. با وجود مخالفت‌ها روز عاشقان یا ولنتاین دی
14 феврал дар Тоҷикистон ҳам мисли кишварҳои дигар муд шудааст. дар ин рӯзҳо ҳама ҷавонписарон ибрози муҳаббат мекунанд ба дӯстдоштаашон, ягон ҳадя, ягон дастагул мебаранд, тақдим мекунанд. шукри худо ман оиладор ҳастам ва чуноне ки дар ин рӯзҳои хубу хотирмон ва як тӯҳфае омода кардам ки тақдими хонуми худам мекунам. зиддият ба ин ид ҳам мисли солҳои пеш боқӣ мондааст. мухолифон мегӯянд ин ҷашн ҷузъи фарҳанги бегона аст. ман фикр мекунам ки ин ҷашни мо нест, чун айми номаш маълум аст, Валентин. ин чиз ягон хулосаи аниқ надорад. мақсаду зир ин ошиқо гуфтаги, ошиқо яъне ки ду кас нағз мебина якдигарша ва ё на никоҳи расмӣ може дошта бошанд, на ЗАГС дошта бошанд, на дигар чиз. може дуҷа ягон корҳои хилофи қонун шавад, хилофи адаб шавад. бархе дигар мегӯянд ки ошиқӣ санаву сарҳаду фарҳанг надорад ва ин рӯз танҳо рӯзи ошиқон нест. қайд кардани рӯзи ошиқон яъне маъни оно надорад ки мақсад рӯзи ошиқон мо ҳама дасти ба даст дар боғ сайр кунем. дар зиндагӣ, дар кор, дар фаъолият, дар ҳама паҳлӯҳои ҷодаи ҳаёт мо бояд ишқа истифода барем. аз 14 феврал ҳамчун рӯзи ошиқон на танҳо дар шаҳри Душанбе, балки дар минтақаҳои Тоҷикистон низ ёд мекунанд. рӯзи ошиқон дар хирс меравад, хирс мегиранд, гулҳо гул мегиранд. акмо ҷашн намегирем, рости гапоне ки ошиқа ҷавоно ҷашн мегиранд. ҷавоно рӯзи ҳамун ошиқона, рӯзи 14 феврал рӯзи ошиқон. шаварам ҳар ами 14 табрик мекунам. не намегирам. барои чӣ? барое ки касе несте ки ман ҳамун рӯза ҷашн гирифтам дорам. аслан ин рӯз рӯзи муқаррари аст аз нигоҳи ман, лекин ман як байти худро инҷо барои шумо мегӯям. аз ин рӯзи Валентина агарчанде ки безорам, вале ман бе ҳамин рӯзам шуморо дӯст медорам. таърихчаи рӯзи ошиқон ба давраҳои аввали масеҳият бармегардад ва ба номи роҳиби насронӣ Валентини муқаддас пайвандӣ дорад, ки бо фармони императори Рим Клавдий ду барои даъвати динӣ дар байни ҷавонон ба қатл маҳкум шуд. рӯзи қатли ӯ 14 феврал дертар аз тарафи калисои масеҳӣ қонунӣ гардид. бо гузашти солҳо саргузашти Валентин ба устураи ишқ табдил ёфт. бинобар яке аз ривоятҳо император Клавдий ду намехост сарбозонаш оиладор шаванд, зеро он гоҳ хуб нахоҳанд ҷангид ва Валентин баръакс ба ошиқон дилсӯзӣ мекарду пинҳонӣ издивоҷи онҳоро созмон медод. طالبان و خانواده‌های قربانیان حمله‌های تروریستی 11 سپتامبر سال 2001 در آمریکا قرار رئیس جمهور جو بایدن را تنقید کردند که امر داده است 7 میلیارد دلار ذخیره‌های پولی افغانستان دو تقسیم کرده شود. قرار این شد که نصف را برای کمک به مردم محتاج در این کشور صرف کنند و نصف دیگر برای پرداخت جبران مالی به عائله‌های آنهایی که پرداخته شود که عزیزانشان را در حمله‌های خونین سال 2001 از دست دادند. جزئیات بیشتر در گزارش صدای آمریکا که همکارم طاهری سفر تقدیم میکند. مردم محتاج منتظر چند پاره نان و از این نابسامان بشری افغانستان بعد آمدن طالبان به قدرت در ماه اوگوست و قطع کمک‌های بشری و دست نارس کردن پل‌های افغانستان در خارج بدتر شد. بیخی دیگه وضعیتم خراب است. پیش از خوبم یک لقمه نان ما چیزی میافتم، یعنی مشاورم که دنمی عمل شد دیگه بیخی زندگی ما خراب شد. تا حد شد که دخترک ما میبرم مفروشم. ما گریان ناله گفتم نه از من دیگه چی مانده غیر خداوند این مشتککای. دیگه یارم بری فروش با من زندگی چی به درد میخوره.
جو بایدن رئیس جمهوری آمریکا هفته گذشته قراری را امضا کرد که اجازه می‌دهد نصف از 7 میلیارد دلار پول‌های بانک ملی افغانستان برای کمک‌های بشری خرج شود. نصف دیگر پول را در آمریکا برای جبران احتمالی به عائله‌های قربانیان حمله‌های 11 سپتامبر نگه می‌دارند. طالبان که آن زمان افغانستان را در دست داشتند، اسامه بن لادن طرح‌ریزی حمله‌ها را پنهان می‌کردند. یک مقام رسمی ایالات متحده به صدای آمریکا گفت 3.5 میلیارد دلار تا زمانی بررسی پرونده‌های دعواگران جبران دستنارس می‌ماند. این پول مردم افغانستان است، نه پول طالبان. دستنارس کردن آنها و تقسیم پول بر اساس محاسبات داخلی درباره نقش آمریکا در رسیدگی به وضع بشری و بحران اقتصادی در افغانستان به مردم اینجا پیام نادرست می‌رساند. طالبان هم قرار را تنقید کردند. محمد نعیم سخنگوی طالبان در توییتر نوشت که دزدیدن پولهای مردم افغان که امریکا دستنارس کرده است پایین‌ترین سطح اخلاقی و انسانی امریکا را نشان می‌دهد. طالبان که حکومت را با زور گرفتند هیچ حق صحبت درباره ارزش‌های اخلاقی را ندارند، میگوید حسین حقانی، مدیر بخش آسیای جنوبی و مرکزی در پژوهشگاه هدسون. آنها سعی دارند پول را بگیرند که هیچ حقی برای آن ندارند. این پولها در زمان جمهوری افغانستان جمع شدند که طالبان دائما با آن می جنگیدند. طالبان هیچگاه ارسال کمک‌های بشری به جمهوری افغانستان را خوش نداشتند. برای همین گفتن آن که این پول مردم افغان است درویگی است. برت ایگلسون پسر یکی از قربانیان حمله 11 سپتامبر میگوید بسیاری از عائله‌های قربانیان خرج پول‌های دستنارس شده برای مردم افغانستان را طرفداری میکنند، اما به قول او به اختیار دادگاه گذاشتن حق تقسیم جبران سبب دعوا بین عائله‌ها میشود و نادرست و ناعادلانه است. حالا معلوم نیست حکومت بایدن چگونه 3.5 میلیارد دلار را برای کمک‌های بشری در افغانستان خرج میکند. در شهر کلوب سبب‌های سوختار در یک بینای سابق جماعت دهات را تحقیق می‌کنند. این بنا که مکان اجاره عائله قربانوفا بوده است، شب جمعه گذشته به کام آتش رفت. از اهل عائله کسی در خانه نبود، از این رو نفر آسیب ندید، ولی تمام چیز و چاره عائله نابود شد. محمود جان رحمتزاده گزارش می‌دهد. شب 10 و 11 فوریه بینای سابق جماعت دهات کلوب به کام آتش رفته است. ساکنان آن آسیب ندیده‌اند چون هنگام سوختار در خانه نبوده‌اند، ولی همه چیز و چاره آنها نابود گشته است. در این خانه آیشما قربانوا و اهل خانواده اش اجاره می نشسته‌اند. این در و تریزه هم باقی مانده های سوختارند. کودکان آیشما می‌خواهند ببینند که چیز امین مانده است. با گفته شهردار کلوب خدمات آتش نشانی سبب سوختار را تحقیق می‌کند. آیشما نیز می‌خواهد سبب را فهمد. نماینده شهرداری گفت آسیب سوختار حالا شمرده می‌شود. به خانواده آسیب دیده نیز وعده کمک شده است. خادمان آتش نشانی حالا به نتیجه نرسیدند، ولی میگویند بیشتری سوختارها از بی‌نظارت ماندن اسباب‌های گرمیدهی یا برقی روی می‌دهد. در این حالت نیز احتمال آتش زنی قصدانه بررسی نمی‌شود. محمود جان رحمتزاده، آزادی، کلوب. دادگاه حکمی ورزشی درخواست کمیته بین‌المللی المپی و آژانس جهانی ضد دوپینگی را قانع نکرد و با این به کامیلا ولییوا رقاصه روی یخ از روسیه اجازه دادند که در مسابقه ها اشتراک کند. رقابت انفرادی رقاصان روی یخ در المپیاد از 15 فوریه شروع می شود. کمیته بین‌المللی المپی و آژانس جهانی ضد دوپینگی در عریضه خود به دادگاه گفتند که آزمایش طبی وجود یک مواد طبی منع شده در خون ورزشگر روس را هنوز پیش از شروع بازی‌های المپی پکین آشکار کرده است. و تفصیلات این خبر و گزارش‌های دیگر از سامانه azadi.org و هم شبکه‌های اجتماعی ما در فیسبوک، ادناکلاسنیکی و توییتر پیدا می شود.